حيدها تخرج. انت جاي بوكو بلاش تحيدو علاه. انت اخي عمرها هاد الحيمه طيبات. هذه مثلا خضرا هذه تنقبوها ان شاء الله نطيبوها. ها هي شنو هذه الحيمه خضرا. راه انا هو اللي طيبت هاد الكويمين. هاي اسمع انا اللي طيبت، راه عندك يكذب عليكم. وبلي تخرجوا ها هي باللحمه. يا سلام. ها انت حط شوف عطيني. واش دابا المراة غتاكل معاك؟ بسم الله. بسم الله. بسم الله. قول بسم الله. قول انسى. ها القلاريه. سيسول سيسول سيسول. حب الصح. ها القلاريه. وصلنا مع الطباخ ديالنا الاخ محمد الطباخ الملقب بالسبيطار بن هادي. القناريه. القناريه. القرانية. ها الشوا. ها الشوا. هل هو. هل هو. ها الشوا. عمر صغر صغر اش كيدير؟ صغر شنو يجبد؟ دخل عنده دخل عنده دخل عنده. ها الخبز يا. ها الخبز. ها الخبز. ها الخبز يا. ها الخبز. ها الخبز يا. ها الخبز. هذا كتطب على جوج. هذا كانت على جوج صغار. هاد اليوم انا قصار بوحدو. راح راح الى جل جل. قرواح الشباب كيما الشباب كتحكم يا انت القهوة باش ما تقولش شي حاجة. الثلاجة. الحاويه. الحومات مازالوا. الحومات. الحومات العزيز. ها انت شوف ها الفريكو. ها الفريكو اسيدي. وهلا كلاوي يا خويا. شوف ها هو. شي عيدان ما ما تاكل. ها ما تخشوا هنا. ما تخشوا هنا. بس بس. لازم نقلع عندنا شو داكو؟ الكاسوس الكاسوس ثاني نصطنزلها. صاحبي ما شافتشي غير المال الحشمة غير الريحة والفاشي. انا تاني غادي نزقمها. صاحبي ما شافتشي غادي نقلع الزدمه غادي نقلع هاد الحشمة. انا تاني غادي نزقمها. صاحبي صاحبي ما شافتشي. اجي هنا. شو داك؟ شو داك اصاحبي صوروني؟ اجي الشباب كيبان. هي ايوا بلال وبلاله. سطيف سطيفة. احنا قريب الشهر ديال هذا. حاضر كاع نهارنا في كاسه نسبه جديدة. وناس مكناس ناس سكارتا وناس سطات. سطات المسطين سطات سطيف رشيد الداوي. كما كنا نشوفوا هذا فيديو تاع مغاربة راهم يعملوا هنا في الجزائر، ومرحبا بهم على كل حال. هذا صدقوني الفيديو هذا مشني راح نحكي فيه باش نشمت في اخواتي المغاربة ولا، انا الفيديو هذا راني حاطه في اليوتيوب للناس هادو المغاربة اللي حاطين الجزائر هادي غابه ولا ما نعرف واش هو. هادو ما خاوتكم مغاربة راكم تشوفوا فيهم عايشين في الجزائر، عايشين عيشه خير من تاعكم ب100,000 خطره، و la preuve راكم تشوفوا فيهم يحتفلوا باول مرتب تاعهم في العمل تاعهم في الجزائر. وكما تشوفوا الحم وكدا وراهم زاهين وراهم فرحانين. وهذا كما كتبوا في les journaux تاعنا ما صدقوناش المغاربة كي قالوا راهم 350,000 مغربي مقيم بالجزائر بدون وثائق. راحوا قالوا راهم الجنرالات وهذه السياسة وهذا نعطيكم مثال بسيط برك على فئة من المغاربة اللي عايشين عنا. وهذا الفيديو راهم في سطيف وراهم يعملوا على أن أساس أنهم بنائين، وحنا رانا على بالنا بهم مغاربة. ورانا مساعدينهم، وحاجه اللي يطلبوها وحاجه اللي يسحقوها يلقاونا نعاونوا فيه معنا. وراهي المعيشة تاعهم هنايا راهي 1000 مرة خير من تاعهم العيشة في المروك. هذا واش حبيت نقول، ومرحبا بالمغاربه عنا malgré tout، mais نبقاو خاوه مسلمين. انا الفيديو هذا درته للفئه الشياته، للملك تاعهم محمد السادس ولا الخامس ولا عمر بوزور. mais المغاربة الرجال مرحبا بهم، المغاربة اللي ما نسحقوهمش هما الشياتين وهما جماعة هذاك الوزير تاع حبيبي تندوف وبشار. حاب تديها ارواح هنا. السلام عليكم.